بالکل، جیسا کہ سیون تحصیل کے اندر مسلسل بارشوں کے بعد جو ہے یہاں پر اس وقت سیون شریف کے پہاڑی سلسلوں سے آنے والے سیلابی ریلوں نے جو ہے تباہی مچا دی ہے۔ اس وقت ہم موجود ہیں سیون تحصیل کے یو سی باجارہ کے گاؤں رسول بخش میں، جو کہ اس وقت سیلاب میں ڈوب چکا ہے۔ اسی حوالے سے یہاں پر موجود علاقہ مکینوں سے بھی بات چیت کرتے ہیں۔ سر، یہاں پر کیا کیا نقصانات ہوئے ہیں؟ سر جی، شما میڈیا رو مہربانی، شما تکلیف کرا میں گورا آکتو ہے۔ سر، اے جيڪو نقصان بيدو همي ڊيم ڪريا، سمال ڊيم ڪريا، حڪومت ڊيم ٺاهه گادي، ما گوشتا اي مئي سروي زمين آ، همي شما نه ٺاهي ڊيم، ڊيم ٺاهي سرڪاري زمين آ شما ٺاهي۔ همانگو ايشا زور زبردستي کدا، مئي سروي زمين تا سمال ڊيم ٺاهي دا، شما پسا جيڪو سيلابي ريلا آگا، ما بند دادو، تقريبن 4 5 لک روپيا خرچ کدا، انگو بند۔ ها، بند حڪومت تا زبردستي بورڊ تا، مئي همرا بند تا، تقريبن ڳوٺاڻو بند تا، ٿاڻو تا، زبردستي مئي بند بورڊ تا۔ مئي نقصان بيو تقريبن 70 80 ڳوٺ آ مئي لوگ آ، مئي دان لوڙي شو، مئي بوه، مئي بصر فصل، مئي تقريبن 80 90 لک روپيا مئي نقصان بيدا۔ ما مراد علي شاهه حڪومت آر، اي مراد علي شاهه تڪ اين، همشه ما اپيل کنو ته برائي مهرباني مئي مطالبو همشه ته مار اي ڊيم با نجات فرمائي، اي ڊيم ايندا اشي ڪو ڌنڌ ني، ڊيم آ ڊاهي ۽ مار پل آ دا، مار پل آ دا زمينداران جيڪو پيچ آ بند آ، هما زمينداران پيچ کپي، ۽ مئي جيڪو نقصان بيدا همشي ازالو ختم، مئي دڪان ۽ ڪيبن پنچر آهي، مئي ڪيبن لڙي شدا، مئي سامان سڄو لڙي شدا۔ شما ميڊيا رو مهرباني ۽ گورنمينٽ آنگ سيد مراد علي شاهه آنگ ۽ ڌمي وس وارو همي اپيل آهي ته مئي نقصان آهي جيڪو همشي ڀرپائي بيان بي. جیسا کہ یہاں پر موجود آپ نے گاؤں رسول بخش کے متاثر جو رند برادری ہے، بلوچ برادری ہے، ان کی باتیں سنی۔ ان کا کہنا ہے کہ یہ جو ہمارے گاؤں میں جو سمال ڈیم بنایا گیا ہے، اس کی غلط پلاننگ کی وجہ سے جو ہے یہ اس وقت ہمارا گاؤں جو ہے برساتی ریلوں کے سیلاب میں ڈوب چکا ہے۔ ہم وزیر اعلیٰ سندھ اور اعلیٰ حکام سے مطالبہ کرتے ہیں کہ فی الفور ہمارا نوٹس لے کر ہمارا جو نقصان ہوا ہے اس کا ازالہ کیا جائے۔ کیمرہ مین ٹیم کے ہمراہ ماجد علی قریشی، وش نیوز، باجارہ۔